أجوخي إريتراي سغفاي بالكي لنا مبزعاخ نحلو كم قدمنا أجوخي إريتراي سغفاي بالكي لنا مبزعاخ نحلو كم قدمنا سلام كم يكنيكم خبركم تحتتلتي مدام نايزاز channel باكا ما قد سألتها نايتي زحالفة كم يكيرنا بفريستت كم أنتراك نقبر كم نخل وكان عوزد لنا في الراوسيت سمون أبزا حالفة فيديو رينا عنيرنا تا فيديو زي رأخماتكم أبزا لعلي اللينك خقبر لكم أنتيهم رأيوا لو مدما كم يكيرنا تي أنتراك برجر مس أنتراك نقبر ويكادو تشباس أبلاي نقبر نعوزد لنا وراء تخن فراوسيت سمون لو بحسب كنا كنريو أبزي ناي بانفزايتي متير لهم أفتناي عين بروغن ساهمت مغنياتو تي أبزي حجي جيزا ريكورد سقوبة زلوخس جيزيا وحبريتا خون مالتي أمزا فيديو مجماري أبزي أخم تتريقوا لهم 14 كاب ميتي تخطتلتنا يزي فيديو سبسكرايب كيركم بدقفكم سلتر إنزا لهم أزي زمسكنكم سمانين شديشن ميتاويت دما اتا سبسكرايب بوتوم اي رخبوان زلو تما توقيت سبسكرايب ابزغرنا تريالو تحتي ني ديمان تحت غرنا ادلا با سبسكرايب كيركم دغفكم كتريني زغات امي حتكم سناي مكتفال اوكي ان برغرم تفراو سيتسون دي داميتي ان برغرم تفراو سيتسون داميتي ناتوم نتبي جيرمان بقصالي شمونت عمت وي قالو عليو استقمت كون عليك نزي نحكم هون كادما نزي تحت سلو نجارات الحرام مالكيا ورقتنا الجرمن سكتوس الدما مثلا لك أقوله بعد أوكي تقدمتي استحفظ مدلو بفريستس ولا أفتوى أنجليكس أوفنتالس ريست سوم سايد بونكت أينبوغاو حدا بفريست ورقت لك أو كان يسلست عمت ورقت لك مخا شو منت عمت سكبر كاتخونك شو منت عمت بجرمن استقمتك أو قالوا لي استقمتك كاتخونك هذا نتبس هم مالك على خمالتي خالتي جيكليرتس identitet Staatsangehörigkeit زي حد غفتل أقدر تلات بتاعتها كأخم إيرتراوان بزح تساقمات مثلا مالتي ناتو جيرمن على بزك 4 جزء أب بيت فرد تزاري بومل نيرم هذا إيرتراو كسيسو نيرو كم تسايكل نيرو رقت كليلو مالتي بيت فرد خايلو ناي قدنا يكون كان كاب إمباس خيد كهتمت ناي قدنا يكون كاب بيت صحفتات ناي منغستي ناي إيرترا خيد كهتمت انتلك ورقات سي تزقدس ولا لو ماتي زخبال كل جن إيرتراوي إلكا بأفكار تزارب كايو أمينو identities نخبايز نخجي فيزن عيبلو خاني مالتي جي sometimes really بقدام يعقاد أمي مسحانتي هفتناي عن برغم تسابتايلو متسرح قوال علي لنيرا بزحت إيرتراوي نموتيهم لكن وراء تقنوا الحانتي يبلون جناي تمكات حيزهم ماتو ويباجل حيزهم ماتو سئل زي بلو ورقت والحان تخون بلين خلنا نتي identities كليرت كخون تخون جن سئلين شمن كل ولو سئلي شم على تلدت كل ولو سئل ساقد داسيتيا بربو زحت سبات ناي تمكات حيزهم ماتيهم و ناي كتابت حيزهم ماتيهم كليلات نواتي جي زيادة ما عند قداسي تخون ناي قدم تاسيرات اللكادي ولا على تودق وباسبورت ويزخونه سئل زلو مراقاقت إيرتراو مخانكا انت لك خم حسكالهم تخدك بقو نسرحي مالتي بدحريو بكنت نسو فرايهايتليشن ديموكراتيشن جروند أورنون اس جروند جزيتس خانا جيرمان مسرتها وحقك تفلت عليك بحالتيهم أب جيرمان جروند جزيتس بوقت بالالا حانتني اشتاي متحفة حقتات مسرتها وحقتات ناي جيرمان زي كير حقتات زحازت متحف مالتي عليك كير حقتات أو سقفلت على كمالته يكون جن حفشاوي تبقرون جزيت ناي جيرمان تفلت على كخمسي ماينون فرايهايت كيلندا بلز خيد مالتي بدحري
zusätzlich Aufgabe der bisherigen Staatsangehörigkeit. እቶም ጀርመናውያን እንታይ እዮም ዝፅበዩ ናሽናሊቲ ክትሓትት ከለኻ ናትካ ናሽናሊቲ ከተረክቦ በቃ ናተይ ረኪበ ኣለኹ ናይዚ ዓደይ ንኣብነት ካብ ኤርትራ ተመፂና ናይ ኤርትራ ረኪበ ኣለኹ ናይ ጀርመን ጥራይ ደልየ ክትብሎም እዮም ዝደልዩ ሶም ግን ከም ኣማራፂ ግን ኣለና ክልተ ናሽናሊቲ ክንሕዝ ንኽእል ኢና ማለት እዩ ኤርትራ ሕጂ ኤርትራ ተፈቅደ ክልተ ናሽናሊቲ ክሕዙ ደቂ ዜጋ ተፈቅደ ማለት ኤርትራዊ ኮንካ ጀርመናዊ ክትከውን ኢኻ ትኽእል ኢኻ ኤርትራዊ ኮንካ ኣሜሪካዊ ክትከውን ትኽእል ኢኻ ክልተ ናሽናሊቲስ ኤርትራ ከም ሃገር ተፈቅደ ጀርመን ከዓ ከም ሃገር ተፈቅደ ብከምኡ ድማ ክልተ ናሽናሊቲ ክህልወካ ይከኣል እዩ ማለት ኣለዋ ሕጂ ዘይፍቅዳ ሃገራት ኣለዋ ከም በዓል ኢራን ሕጂ ክልተ ናሽናሊቲ ክህልዎም ኣይፍቀዱን እቶም ኣብዚ እንድሕር ናሽናሊቲ ሓቲቶም ወይ ጠቕሊሎም ጀርመናውያን ክኾኑ ኣለዎም ወይ ከዓ እንደሊ ናይ ጀርመን ኢሎም እታ ናይ ኢራን ፓስ ሒዞም ክኸዱ ኣለዎም ወይ ከዓ ኣፍጋኒስታን ከዓ ተመሳሳሊ ሕጊ ኣለዎም እቲ መንግስቲ ውሎ ኣሎ ክልተ ናሽናሊቲ ኣይቅበልን እዩ ማለት እዩ ኤርትራ መንግስቲ ቅበል እዩ ክልተ ናሽናሊቲ ተደልያ ክልተ እንድሕር ሓንቲ ደሊኻ ከዓ ሓንቲ ማለት እዩ ኣነ ንባዕለይ ክልተ ኣለኒ ናይ ኤርትራን ናይ ጀርመንን ማለት እዩ ንኤርትራ ክትከይድ ድሕሪ ናይ ጀርመን ሒዝካ ንኤርትራ ክትከይድ ደሊኻ ናይ ጀርመን ጥራይ እንድሕር ኣለካ ንኣብነት ቪዛ ገለ ክትሓትት ኣለካ ማለት እዩ ቪዛ ተሃሪምልካ ቪዛ ኣፕላይ ጌርካ ኢኻ ትኸይድ እንድሕር ናይ ኤርትራን ናይ ጀርመንን ኣለካ ግን በቲ ናይ ኤርትራ ጌርካ ንኤርትራ ክትከይድ ትኽእል ኢኻ ቪዛ የድልየካኒ ትኽእልካ ኣየር ተሰቂልካ ምኻድ እዩ እቲ ናይ ጀርመን ከዓ ናብ ካልእ ዓድታት ይጠቕመካ ማለት እዩ ናይ ጀርመን ሓደ ካብቲ ኣብ ዓለምና ሓይሊ ዘለዎ ፓስፖርት ስለ ዝኾነ ማለት እዩ ናብ ብዙሓት ሃገራት ብዘይ ቪዛ ክትኣትወሉ ትኽእል ሓይሊ ዘለዎ ፓስፖርት እዩ ማለት እዩ ኦኬ ድሕሪኡ Mundlichen schriftlich deutsche Sprache auf dem Niveau B1 des gemeinsamen europäischen Referenzrahmens für Sprachen ይላሉ ኣብቲ ቋንቋን ድማ ብፅሑፍን ብቃልን ቁርብ ክትዘራረብ ክትረዳዳእ ደሊኻ ማለት እዩ ወይ ከዓ ሰርቲፊኬት B1 ተምፅኣሎም ማለት እዩ ንመረጋገፂ B1 ተምፂኻሎም ከዓ ሓደ ነጥቢ መሊእኻ ኣለኻ ማለት እዩ ድሕሪኡ Nachweisüberkenntnisse der Rechts- und Gesellschaftsordnung der Lebensverhältnisse in Deutschland እዚ ከዓ Nachweisüberkenntnisse Gesellschaftsordnung እቲ ኣብ ፖለቲክ ትምህርቲ ንብላ ማለት እዩ እንድሕሪ ኢንቴግሬሽን ኮርስ ጌርካ ብድሕሪ ኢንቴግሬሽን ኮርስ ዘላ ወርሒ ናይ ፖለቲክ ኮርስ ንብላ ወይ ከዓ ገሌና እውን ሌቨንስ ኢን ዶይችላንድ ኢልና ንፅውዓ ወይ ከዓ ኣይንቡርገርንግስሹሉንግ ወይ ኣይንቡርገርንግስ ቴስት ድሕሪ እታ ቴስት ሓሊፍናያ ኮይና ኣይንቡርገርንግስ ቴስት ትበሃል እሳ ከዓ እታ ሰርቲፊኬት ኣገዳሲት እያ እሳ ከዓ እንድሕር ኣምፂናያ ሓደ ነጥቢ ኣማሊእና ኣለና ማለት እዩ ድሕሪኡ eigenständig Sicherungs des Lebensunterhalts für sich und die Unterhaltsberechtigten Angehörigen ሰሪሕካ ንዓኻ ንስድራኻን ነብስኻን ክትኣልለካ ማለት እዩ ሲንግል ተኾንካ ንነብስኻ ሰሪሕካ ንነብስኻ ትኽእል ካብ ጆብ ሰንተር ደይ ትፅበ ወይ ከዓ ካብ ኣምቲ ደይ ትፅበ ማለት እዩ ወይ ከዓ በዓል ሓዳር ተኾንካ ከዓ ሰሪሕካ ደቅኻን ሰበይትኻን ትናብ ትኾንካ ካብ መንግስቲ ደይ ትወስድ ክትከውን ኣለካ እብሉሉ ማለት ብድሕሪኡ Gewährleistung der Einordnung in die deutsche Lebensverhältnisse insbesondere keine Verheiratung gleichzeitig mit mehreren Verehgern ሎም ፅሒፎም ብፍሉይ ማለት እዩ ሓድሽ እዚ ፍራውሴትን ምክንያቱ ቅድሚ ምዚ ፖለቲካ ናይ ጀርመን ዘሎ ምዚ ምርጫታት ዝቀራረብ ዘሎ ቁርባት ረቢሎም ኣለዉ ማለት እዩ እዚ ከዓ ኣብ ጀርመን ሓደ ምስ ሓንቲ ወይ ሓንቲ ምስ ሓደ ክምርዖ ጥራይ ከም ዝኽእል ምሻሎ ኣብ ንኣብነት ዞም ዕራብ እዮም ቁሩብ ኣትኪኸሞም ዘለዉ ኣብ ዕራብ ሓደ ሰብኣይ ምስ ብዙሓት ኣንስቲ ክምርዖ ይኽእል እዩ ከምኡታት ከም ዘይፍቀድ እዮም ዝሕብሩ ዘለዉ ድሕሪኡ keine Verurteilung wegen einen Straftat እዚ ከዓ ዝኾነ ህፃን ኩሉ ሰብ ፍሉጥ ማለት እዩ ዝኾነ ሽትራፍታት ክትገብር የብልካን ወይ ከዓ ክህልወካ የብሉን ኣብቲ ናትካ ሪከርድ ዝኾነ ገበን ከቢድ ገበን ማለት እዩ እምበር ከምዚ ንኣብነት ፋርካር ተተቐፂዕኻ ወይ ገለገለ ማለት ኣይኮን እሱ ዋላ ገበን እንዲ ግን ማዕረ ከምዚ ኣተሪሮም ክሳይድ ገበሩልካስ ኣይኮንን ማለት እዩ ከቢድ ገበናት እንድሕር ጌርካ ከዓ ነቲ ኣይንቦርገን ወይ ከዓ ናይ ጀርመን ፓስ
ንኸይትወስድ ክዓንቅፀካ ክእል እዩ ኣብ መወዳእታ ማለት እዩ ብድሕሪኡ እዚ ክንሪኦ ንኽእል እቲ ክፍሊት 255 ንሓደ እኹል ሰብ ትሕቲ ዕድመ እንተኮይኑ ድማ 51 ቅርሺ ከምዚ ትሪእዎ ዘለኹም ከዓ እዚ ሓድሽ ዝሕደፅዎ ዓይነት ሓበሬታ እዩ እዚ ንዩክሬናውያን ኣቃሊሎምሎም ማለት እዩ ካብ ዩክሬን ዝመፁ እንድሕር ኮይኖም ብዝቐለለ እቲ ፓስፖርት ክወስድዎ ከም ዝኽእሉ ማለት እዩ እምበኣርክስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎማዓንቲ ዝበልክዋ መደብ እዚኣ ነይራ ኣብ ዝመፅእ ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ